ننڍڙو جمالي ۽ سجاد ڳوٺ آڇو 883. بابا جوڙ ٺاهي وٺو ٺاهي وٺو ماڻهو اوهان جي انتظار ۾ آهن. باقاعده بلا بلا شوقي ملا کڙي ۾ موجود آهن. ۽ سڀ کان پهرين اسان جو پيارو پرين. عنايت خاصخيلي ۽ رضا شيدي ميدان تي موجود آهن. هٿ پئجي آليا عنايت خاصخيلي ۽ رزاق شيدي حاجي قاسم سوڍو ملاکڙ ۾ موجود ساڻس گڏ ماستر نواز علي عمراڻي گڏ موجود ۽ باقاعدي هٿ پئجي ويا شيدي ۽ عنايت خاصخيلي ڀلي جوڙي ميدان تي ٽن ٽناٽن جو مقابلو لڳو پيو مزي وارو مقابلو لڳو پيو هڪ ٻن کي تڪي رهيا آهن ڏسي رهيا آهن ڏسون ته ڪهڙو ٿو اڳ ۾ داء ڪري شيدي پنهنجي جاء وٺيو بيٺو آهي عنايت باقاعدي سوچي پيو ته ڪهڙو داء ڪريانس يا هو ٿو ڪري. ۽ وڙهي پوندا، وڙهڻ کان پوء ئي ملهه ٿيندي، بيٺا هوندا ڪم ڪونه ٿيندو. تيري هي نام سي هر ابتدا هي تيري هي نام تڪ هر انتها هي تيري حمد و ثنا الحمد لله ڪي تو ميري محمد ڪا خدا هي. سڀنن دوستن کي مون ناچيز پهلوان اياز علي شاهي طرفان السلام عليڪم ۽ يا علي مدد ۽ اوهان کي اڄ ٻڌائيندو هلان ته هن الله جي ولي جو هي آخري ملاکڙو آهي ۽ توهان ٽي چار ڏينهن ملاکڙي ۾ نڀايو آهي توهان اسان جي پهلوانن کي محبتون ڏنيون آهن انعام ڏنا آهن ۽ ڪلهه به مون فقير تي توهان 17,000 کان مٿي انعام رکيو آهي اهي اوهان جون محبتون اسان جي وسارڻ کان وڌيڪ آهن آئون توهان سان اپيل ڪريان ٿو جي توهان کي ملاکڙي جي خوشي هجي ته هڪڙي زوردار تاڙي هڻي ٻڌايو مولا سين اوهان کي سلامت رکي. ۽ نعرو لڳي نعره حيدري مولا سين اوهان کي سلامت رکي ميدان تي موجود تمام بهترين پهلوان پهلوان عنايت الله خاصخيلي ۽ رزاق شيدي جي رزاق ڇا ٿو چوڻ چاهين بلڪل ان جا شوقين آهن ۽ انعام ٿيندو آئون عنايت جي شوقينن سان عوام سان اپيل ڪريان ٿو ته هن جوڙي تي بل ٿيڻ گهرجي ضروري ڪونهي ته ڪو هڪڙو ماڻهو 500 1000 يا 2000 رکي. ڪترو ڪترو سمنڊ هوندو آهي. 50 50 سئو سئو ڪري بل رکندا پهلوانن جي مٿان ته به هزارون روپيا بل ٿي ويندا. هتي هيء ريت آهي ته ڪلهه به 50 50 سئو سئو گڏ ٿيا ته 17,000 روپيا ٿي ويا ته هي ذرو ذرو جڏهن گڏ ٿيندو آهي ته وڏي طاقت ٿي ويندي آهي ۽ وڏو بل ٿي ويندو آهي. انشاء الله سڀنن دوستن سان اپيل ته اهو بل رکندا. آئون منهنجي پرين پياري. ۽ هميشه منهنجو وڏو آهي هميشه مون کي لکين عزتون ڏنيون اٿس ۽ تمام پياري شخصيت محترم ۽ مهذب شخصيت پاڻ سياسي سماجي اڳواڻ به آهي محترم جناب حاجي قاسم سوڍي کي دل جي گهرائين سان ڀليڪار ۽ خوش آمديد ۽ انهن سان گڏو گڏ محترم جناب ماستر نواز علي عمراڻي صاحب کي به دل جي گهرائين سان ڀليڪار ۽ خوش آمديد اسان دل جي گهرائين سان ڀليڪار ٿا چئون. ۽ سائين سان سائين جيڪا گادي نشين آهن انهن سان گذارش آهي. سائين سان گادي نشينن سان گذارش آهي ته مهرباني ڪري ملاکڙي ۾ اچو ملاکڙو شروع ٿي چڪو آهي ۽ هتي جا جيڪا معزز ماڻهو ٻاهر بيٺل آهن انهن سان به اپيل آهي ته هو اچن ملاکڙي ۾ شريڪ ٿين. ملاکڙي ۾ اچن تاڪه مزو ٿئي ملاکڙي جو مزو وٺي سگهون پهلوان عنايت الله خاصخيلي ۽ پهلوان رزاق شيدي ٻئي ٽاپ جا پهلوان ٻئي ڀلا پهلوان. بلڪل سخي دوستن جي ضرور تاڙي لڳرائبي ۽ سخاوت منهنجي رب کي پسند آهي ۽ عبادت کان وڌيڪ آهي سخاوت. ۽ اسان جي بلوچستان مان آيل اسان جا مهمان مولا سائين انهن کي سلامت رکي اسان انهن کي دل جي گهرائين سان ڀليڪار ۽ خوش آمديد چئون ٿا عبدالڪريم گونگو صاحب، محمد حنيف گونگو صاحب، حبيب الله گونگو صاحب ۽ امام الدين کي اسان دل جي گهرائين سان ڀليڪار چئون ٿا ۽ انهن دوستن جي لاء هڪڙي زوردار تاڙي ٿي وڃي 2000 رپيا بل رکيو اٿن پهلوان عنايت الله خاصخيلي ۽ پهلوان رزاق شيدي تي مولا سائين توهان کي سلامت رکي خوش هجو ۽ وسندا رهو گونگا اسان جا باقاعده دوست آهن لسٻيلي جا سائين شير محمد شاهه گادي نشين کي اسان دل جي گهراين سان خوش آمديد ۽ ڀليڪار چئون ٿا هٿ ڀيجي آ مقابلو انتهائي سخت آهي وندر جا اسان جا سٺا دوست آهن گونگا مولا سائين انهن کي سلامت رکي هيڏانهن هٿ ڀيجي آ مقابلو انتهائي سخت. هٿ ڀيجي آ مقابلو سخت پهلوان عنايت الله خاصخيلي ۽ پهلوان رزاق شيدي ٻئي پهلوان هڪ ٻئي کي توري تڪي رهيا آهن اڃا ڪنهن پهلوان طرفان داء نه ٿيو آهي عنايت الله خاصخيلي تمام بهترين پنهنجي هڪڙي داء جي وجه کان پوري پاڪستان ۾ مشهور آهي ۽ ايڪسيڊنٽ به ٿيل آهي پر ان کي. عنايت خاصخيلي رزاق شيدي ابا گادي نشين کي منهنجي اپيل آهي سائين علي محمد شاهه کي سائين شير محمد شاهه کي ته هاڻي ملاکڙي ۾ پڄن باقاعدي اوهين ڌڻي آهيو آخري ملاکڙو آهي ملاکڙي ۾ اچو جاء وٺبي آهي جا جاء هٿ هڻڻ کان پوء وٺبي آهي تون سندر ۾ جاء وٺيو بيٺو آهين توکي جاء به هتي ئي سرندي. باقاعدو ملاکڙو اسٽارٽ ٿي ويو هليو. ابا ننڍڙا. ڊائريڪٽ دبئي عنايت الله خاصخيلي جڏهن جهاز ۾ چاڙهيندو ته ڊائريڪٽ دبئي. تاڙي لڳي هڪڙي انهن پهلوانن جي لاء زوردار مولا انهن کي سلامت رکي ائين نه ائين نه جيڪو تاڙي وڄائيندو الله ڪندو مديني واري جو ديدار ڪندو تاڙي لڳي ۽ نعرو لڳي نعره حيدري مولا سلامت رکي پهلوان عنايت الله خاصخيلي ۽ پهلوان رزاق شيدي سائين علي محمد شاهه گادي نشين ۽ درگاهه جو اسان هن کي دل جي گهرائين سان ڀليڪار ۽ خوش آمديد چئون ٿا سائين علي محمد شاهه کي ڀليڪار. اچي پهلوان يوسف شيدي واه واه مقابلو انتهائي سخت ۽ پهلوان طالب ملاح واه واه ابا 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 هٿ ڪيڏانهن ٿو ڪڍي هٿ ڪيڏانهن ٿو ڪڍي ايئن ته سائين صبح جي ڪپت آهي بابا. پنهنجي پرين پياري دوست اقبال مٺائي واري جو بيحد ٿورائتو آهيان جنهن مونکي اچڻ ساڻ انائونسمينٽ جي لاء 1000 رپيا انعام ڏنو. وڏي مهربانيون اقبال شيخ صاحب جن جون مولا سائين کيس سلامت رکي. هٿ ڀيجي آ مقابلو انتهائي سخت. واه واه پهلوان طالب ۽ پهلوان يوسف شيدي واه ڙي يوسف واه يوسف يوسف مصر تمنا تيري جلوو ڪي نثار ميري بيداريون ڪو خواب زليخا نه بنا تو ني ديوانا بنايا تو مين ديوانا بنا اب مجهي هوش ڪي دنيا ۾ تماشا نه بنا. هڪڙي پاسي پهلوان يوسف شيدي ۽ ٻئي پاسي پهلوان طالب ملاح. هيڏي هي طالب ملاح دوستي ملاح جو فرزند آهي ۽ شاهد لاهوتي جو ڀاء آهي. واه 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 ننڍڙي عمر ۾ ڌماڪو پهلوان واه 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 آ شيدي توکي خبر پوندي آ شيدي هاڻي خبر پوندي آ شيدي هاڻي خبر پوندي ها ها يوسف هاڻي خبر پوندي ڏاهو ڪانگ ڦاسي ڪونه ڦاسي ته ٻنهي ٽنگن کان پوء واه واه. نه سائين نه تاڙي لڳي تاڙي لڳي تاڙي لڳي. ٿي آ مقابلو انتهائي سخت آهي فرحان شاهه منهنجو ننڍو ڀاء آهي هٿ هڻائي رهيو آهي پهلوان عنايت الله خاصخيلي کي ۽ نديم ملاح پهتو آهي نديم ملاح مرحوم. علي بخش ملاح جو فرزند ۽ منهنجو ڀاء آهي، مون سان گڏ هوندو آهي. اڄ نديم ملاح جي به سڀنن کي پارت آهي ۽ اسان جي سڀنن پهلوانن جي اوهان کي پارت آهي. هي سائين فرحان شاهه ننڍو اڄ ننڍو پهلوان آهي، سڀاڻي وڏو ٿيندو، منهنجو ڀاء آهي ۽ انشاء الله الله پاڪ هن کي عزتون ڏيندو. منهنجي جڳهه تي هن کي آئون پنهنجي جڳهه تي پهلوان بنائي رهيو آهيان. پهلوان عنايت الله خاصخيلي ۽ پهلوان رزاق شيدي. عنايت هوشيار ٿيجي، ملهه ڪري ڏيکار. سائين علي محمد شاهه کي دل جي گهراين سان ڀليڪار. واه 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 اڄ محفل ۾ آهي فنڪار خدا بخش ڪڇي ۽ اسان جي سنڌ جو نامور فنڪار آرٽسٽ سائين زوفي شاهه واه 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 عنايت اچي اچي عنايت اچي هاڻي بس هاڻي ڪلمون ڀري ڇڏ بابا اتان کان فتح ته نه هجانء ابا. ها اتان فتح نه هجائي مشهور داء هر پنهنجي ڀاء کي رلي ۾ ويندو واه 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 ري عنايت الله خاصخيلي واه جهڙو اٽي جي ٻوري ڪري پئي واه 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 ابا همراهه کي کڙو ڪو هٿ ڏيوس همراهه مانگي هيٺ ٿي نه هليو وڃي تيسين ٽي ٽي پان پان ڇڏي ئي ڪونهي چي ڌڪ جي ڪار ڌڪ جي ڪار ابا ڌڪ جي ڪار تنهنجو ته پاسو غير آباد ٿي ويو. ابا هڪڙي پاسي سائين ابا يوسف هڪڙي هڪڙي جڳهه تي بيهه بر بابا هڪڙي جڳهه تي بيهه بر منهنجا راڻا اچي ان کان پوء تياري ڪري سائين. ائين ناجائز ڪاڪا پنهنجي پٽ کي سمجهاء ائين ٿوري ٿيندو هن هٿ پيو ئي ڪو هوشيار هوشيار اچي اچي الله مالڪ نعره حيدري کڻ پنهنجي ڀاء کي رلي ۾ ويڙهي تيسين ٽين ٽين پون پون ختم ڪونهي ٿي. تاڙي لڳي هڪڙي زوردار نديم ملاح جي لاء تاڙي لڳي پر هاڻي اوهان سڀني کي آئون قسم ٿو وجهان هي پهلوان اوهان جو اثاثو آهن اوهان جي عزت آهن ڇو جو اسين پوري سنڌ ۾ اوهان جو نالو روشن ڪريون ٿا نديم ملاح کي ڪير خالي نه ڇڏي سڀئي انعام ڏيو 10 20 50 5000 تائين توهان کي اجازت تون وڃ توکي سڀئي انعام ڏيندا ۽ اڄ آخري ملاکڙو آهي اڄ اوهان کي سخاوت ڪرڻي آهي اڄ پهلوانن کي ڀائڻو آهي تاڪه اهي پهلوان اوهان کي سڄو سال ياد رکن ۽ اڳئين سال دل جي گهراين سان توهان جي ميلي جي جوتي ڏيڻ اچن. هٿ پئجي آلو بخشي. سائين 300 روپيا علي محمد شاهه جا 200 روپيا سائين شير شاهه جا بل ۽ پهلوان عنايت الله خاصخيلي تي هوشيار واه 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 ڙي الو واه ابا هن الوء ته ٺپ ٻوڙي وڌو هن کي پهلوان کي پر آئون توهان سڀنن سان اپيل ٿو ڪريان ته هن کي دل دل جي گهراين سان انعام ڏيو. مقابلو انتهائي سخت پهلوان سجاد راهوڪڙو ۽ پهلوان عمير شيدي واه ڙي غلام نبي شيدي واه. اڄ جي مقابلن تائين سخت مقابلن تائين سخت ڏسون ٿا ڇا ٿو مقابلو واهه واهه سجاد راهوڪڙو واه تاڙي لڳي سجاد راهوڪڙي جي لاء واهه ري سجاد واه ملون ائين ڪبيون مل ائين وڙهبي ابا هاڻي کڻ پنهنجي ڀاء کي رلي ۾ ويڙهي. لا اله الا الله محمد رسول الله اوهان هڪ ضروري اعلان سماعت فرمائيندا هن کي سڀاڻي اٺين بجي کڻندا. اسان هن وقت بابو ارباب قهر صاحب کي دل جي گهراين سان خوش آمديد ۽ ڀليڪار چئون ٿا جيڪو اسان جو پرين پيارو آهي وڏو آهي مولا سين سلامت رکي بابو ارباب قهر کي ڀليڪار. حنيف گنگي صاحب جو 1000 روپيا بل انعام آهي پهلوان عمير شيدي ۽ پهلوان. دوستو سائين فرحان شاهه ڪالهه توکي نه ڀلي منهنجو ڀاء آهين پر توکي ٽي ڌڪ ڏني هئي اڄ هوشيار ٿي ملهه ڪري ڏيکار هي وڏو معنيٰ سمجهي وڃ هو ٽريڪٽر ختم ٿي ويو وري ٻيو ٽريڪٽر آيو آهي. هٿ پئجي آ هيڏا انعام جو. ۽ ان سان گڏ مقابلو ڪري پيو منهنجو ننڍو ڀاء فرحان شاهه. آئون دوستن سان اپيل ٿو ڪريان ته هن جوڙي تي بل ٿيڻ گهرجي. اها بل جهڙي جوڙي آهي. واه واه هي پڙهيو لکيو پهلوان آهي سائين فرحان شاهه ڏسو ته ڇا ٿو نديم ملاح کي انعام ڏيو. نديم ملاح کي ڪير نه وساري. نديم ملاح کي سڀ انعام ڏين. ۽ واه اڙي الو مگسي واه الو مگسي کي انعام ڏيو. واه واه سجاد کي انعام ڏيو. مل ڪير ڪونه رهجندو انشاء الله. هوشيار فرحان شاهه هوشيار دادلا هوشيار خبردار ٻئي بهترين پهلوان هڪڙو وارو هي ٻيو وارو هي ٽيون وارو هي چوٿون وارو پنج ڇهه هي ست وارا اٺ وارا نو وارا ڏهه وارا 10 وارن کان بچي ويو پهلوان فرحان فرحان وري مٿان جاٺو هڻڻ جي ڪوشش ڪئي واه واه واري کي لهڻ کان پوء مٿان جاٺو هڻبو آهي واه واه انگريون ڪونه هڻبو آهي مقابلو انتهائي سخت واه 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 تاڙي لڳي ڪيا بات هي ڪيا بات هي ڪيا بات هي ابا هي مل گڏ ابا هي مل گڏ هي مل گڏ بابا دادلا او ته هلڙي شيدي شيدي کي چمي ڏني. خدا ٿو ڄاڻي. اوهين ڌڪ کان سوا نه ڇڏيو ته ڳالهه ٻڌو اوهين لوهه جا ڪونه ٺهيل هيو سمجهي الله مالڪ ۽ الله بهتر ڪندو هوشيار واه واه مقابلو انتهائي سخت ڀاء دائود جي وڏي مهرباني مولا سائين کيس سلامت رکي جو مون ناچيز کي هن 500 رپيا انعام سان نوازيو جي. غلام محمد جهونگائي صاحب جو 100 رپيا بل ٿي ويو 4100 رپيا بل ٿي ويو واه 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 او اچي هڻ پنهنجي ڀاء کي رلي ۾ ويڙهي ڇڏي متان ابا ڌڪ ٿورو ڀلو هڻجي ڦٽائي متان هوشيار ها او اچي کڻي مٿي کڻي مٿي کڻي يوسف شيدي ڪٿي يوسف شيدي او يوسف ڏس يوسف هو کڻ پنهنجي ڀاء کي رلي ۾ ويڙهي يوسف کي چمي ڏي تاڙي لڳي هڪڙي زوردار تاڙي لڳي هڪڙي زوردار واه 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 هاڻي ڳالهه هي آهي ڳالهه هيء آهي، هي منهنجو ننڍو ڀاء آهي، پنهنجو ڀاء سمجهي، پنهنجو ٻچو سمجهي هن کي سڀئي انعام ڏيو ۽ صرف هن کي نه پر سڀنن پهلوانن کي ڀايو، الله سائين عزتن سان نوازيندو ۽ منهنجي جڳهه تي اهو پهلوان ٿيندو انشاء الله ۽ مجيد دل جي وڏي مهربانيون آهن، سڀئي دوست انعام ڏين پيا، ادا دائود جون، سڀنن جون، حاجي قاسم جون، بابو ارباب ڪيهر صاحب جن جون، سائين علي محمد شاهه جون، محترم جناب ڀاء سائين نواز عمراڻي صاحب جن جون، مولا سائين توهان سڀنن کي سلامت رکي. وڏي مهربانيون ۽ حنيف گونگي جون وڏي مهربانيون مولا سائين سلامت رکي جو ملاکڙي ۾ موجود ۽ سڀنن تي هزارين روپيا بل رکي رهيو آهي مقابلن تائين سخت واه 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 ري واه گلدستا ملاح واه ري واه يوسف شيدي يوسف هوشيار يوسف هوشيار ملاح هوشيار ٿيجي بابا ملاح هوشيار ٿيجي الله اڪبر بس يوسف او يوسف. هوشيار اتي ئي ڏيندو هوشيار بابا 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 ابا ٺپ با نه به ڇڏيو ڀلا اڃا ڪوندا مڙو ڪنا ٿي ڪرو پيا پوء ڪوندا مڙو الله اڪبر ٺپ ٻوڙي وڌي ابا اهو ڇا بابا اهو ابا شاهد ملاح وڙهندو هن جو ڀاء وڏو وڙهندو اها مل ۾ اها نه ڪري ٻه ڌڪ ڏئي هن شيدي جي مل بند آ اڄ ڏينهن صرف هن جي ڀاء سان وڙهندو سڀاڻي کان وٺي هن جي مل بند اهو ڪٿي مل ڪونه وڙهندو. بابا ائين ناجائزيون ٿينديون نه پهرين ئي سوشل ميڊيا تي رڙيون لڳيون پيون آهن ته ٻه ٻه ٽي ٽي ڌڪ ڪريو ٿا اها ناجائزي آهي اچي رحمان رحمان اچي ميدان تي رحمان ميدان جي وچ ۾ اچ الله مالڪ آهي توکي ائين ڪونه ڇڏينداسين. توکي توکي ملهه وڙهايون ٿا. شاهد لاهوتي وڙهندو تاڙي لڳي هڪڙي زوردار پهلوان شاهد لاهوتي. نه شيدي توکي ڌاڙا ڪڍائينداسين ڀلي سج لهي وڃي رات ٿي وڃي ها تاڙي لڳي تاڙي لڳي تاڙي لڳي تاڙي لڳي تاڙي لڳي. وڙ ته خبر ڪونه جدائي ڇا آهي. ننڍي ٻار رحمان هاء ڙي رحمان بلوچ رحمان هوشيار ٿي جي ابا ڇا آهي. سائين مون تنهنجي پيرن ۾ ته. انعام ڏيو فرحان شاهه کي ويهي رهو ملاکڙو خراب نه ڪريو هوشيار. وڏي مهربانيون. 500 موڪليو مون ڏانهن 500 توهان ڏانهن ۽ عبدالڪريم گونگي صاحب، محمد حنيف گونگو، حبيب الله گونگو ۽ امام دين گونگو اسان کي 1000 روپيا انعام ڏنو آهي. 500 روپيا ڪاڪا امين کي، 500 روپيا مون کي. وڏي مهربانيون قرب لک لائق. انشاء الله بل تون وڃ توکي ڏيندا انشاء الله الله ڪريم آهي الله بهتر ڪندو هٿ بجي مقابلو انتهائي سخت آهي ڏسون ته شايد واه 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 بس نصر الله ڏاهو ٿي نصر الله نصر الله ڏاهو ٿي نديم ملاح نصر الله ڏاهو ٿي. نديم نصر الله هاڻي بس هاڻي بس هاڻي ٽيم ناهي هاڻي بس هاڻي ڇڏيو آخري ڏينهن. ۽ دوستو ملاح جي بل ۾ سئو سئو سڀ ڏيو ملاح مڃيل پهلوان ملاح ڀاء ڪجي هن سان اها ڪندو جيڪي هن سان ڪڏهن ٿي ئي ڪونه هوندي تاريخ جي ملاح جي لاء هر قوم سان منهنجي اپيل ته اوهان کي قسم آ ملاح تي سئو سئو رکو ملاح پنهنجو مهمان آ باقي آئون اڄ ملڪ ڪونه وڙهيو آهيان دوستن آيل اندر لاهوٽ وارن کي پئسا ڏين پيا هاڻي آئون لاهوٽ وارو آهيان مونکي هتي انعام موڪليو. دوستو! پندرهين صدي ۾ سيد ۽ قرآن بتان اسان جو سهڻو سيد ليڊر پيدا. ٻيو ڪنهن مونکي انعام ڪونهي ڏنو ڀاء حنيف کان سوا ڇو ڀلا مون سان اها ناجائزي. سانجهي زلفي شاهه ۽ مڇو ڪچي جو مڇو ڪڇي جو پوٽو خدا بخش ڪڇي جو پوٽو خدا بخش پاڻ پيو اچي جيڪو باغ ڪيڏي اڄ اڄ جيڪي محفل اها تاريخي محفل آ باقي ٽي ڏينهن اهو ڀلي ڪجهه به هو پر اڄ جي برابر ڪونهي. سائين زينل شاهه انعام ته ڏيو آخري ڏينهن انعام ته ڏيو ها اچي هلو انعام ته ڏيو يار ڪير به انعام لاء اڏ تي ڪوندو موڪلي سئو جو نالو به ڪوندو کڻائي هٿ پئي آ مل ٿئي ٿي. با حسين ڪاڪلي 500 شاهد ملاح تي ۽ مون تي مون ڏانهن به انعام اچي ٿو. ڀلو مقابلو ڀلو مقابلو. هاء ري هاء شيدي دادلو تاڙي لڳي سيد ۽ شيدي بس بس ڇڏ هاڻي ڌڪ ناري ڇڏ بس با ستار ڪاري جا 200 روپيا ڇڏ هاڻي ابا 4000 بل کڻي ويو دادلو. ابا سائين اياز شاهه جو وٺي ٿو ڏيان روزانو. ابي پهرين بل ٺاهي. هٿ پئي آ. ابا اچي الله بشڪ. او ملڪ. با حنيف گگيو 500 روپيا بل الله بخش تي. ڀلو مقابلو. ڀلو مقابلو. ها پوء وي وي بل سائين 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 ٿئي بل ڪهڙو سائين ڏيندو سائين هلي وڃو چا ٺيڪ آهي. ها 1000 روپيا رهي ويا بس ٻيا سڀ بل وٺي ويو. هاڻي بابا ويرو اڃا پوئين مل رهيل ويرو نه هاڻي ويرو آخري ڏينهن هل وري هڻيس وري هڻيس وري هڻيس ملا بابا ويرو ته ويرو اڃا هڪڙي مل ويرو ڇڙا ويو هلو هلو ويو اڃا بلن جون ملون رهيل آهن اوهان کي قسم آ پنهنجي ماء پيء جو جيڪي نماز پڙهڻي اها ماٺي مٺي ۾ ٻاهران وڃي هي ملاکڙو نه ڦٽائي ويرو تاڙي لڳي ملاح جي لاء. ننڍڙي معصوم کي ڌڪ ڏين ٿا اڃا ٽي چڪر ٻوڙين ٿا. باقي 30 جوڙو جو 1000 رپيا اڃا سائين وٽ اسپيئر ۾ آهي. ڀاء عبدالمجيد چنڊاڻي جنهن 100 رپيا بل ۾ واڌارو ڪيو، بل ٿي ويو 5100 رپيا. ڀلو مقابلو. 30 جوڙي بل و کڻي ويو. ٻئي جوڙي جو بل تي دادلو بيٺو آ. ها دادلو بيٺو آ. هلو ڀاء اهو بل 30 جوڙي جو بل کڻي ويو. صدر خاصخيلي. هلو ويو بابا. هڪڙي پاسي پهلوان طالب ۽ ٻئي پاسي پهلوان يوسف شيدي. واهه ڙي يوسف تنهنجا وار، واهه ڙي طالب ملا تنهنجو بچڙ. مقابلو انتهائي سخت آهي. شاهد پريشان آهي ته ڇا ٿيندو، ڏسون ته ڇا ٿو ٿئي. هيٺ کڏو آهي، خيال هجي. مقابلو انتهائي سخت، ڏسون ته ڇا ٿو ٿئي. واهه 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 واهه. نه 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 هتي طالب نه، طالب نه. الله اڪبر. ابا ڏاهو ٿي، او شيدي ڏاهو ٿي بابا. يوسف توکي پئسا وٺرائي ٿا ڏيون، انعام وٺرائي ٿا ڏيون. ڏاهو ٿي، ننڍڙو ٻار آهي، ائين نه ڪر بابا. ابا جمعي جو ڏينهن اڄ ڌڪ ڏيڻ جائز آ. ابا تي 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 او شيدي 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 واهه شيدي هل ماري وڌائين قرآن جي تاويل جي شيدي واهه معصوم ٻار ويچاري کي ڦٿڪائي وڌائين. وڏو ظالم آ، وڏو ظالم شيدي. نه توکي معصوم ۽ قياس ڪونه پيو ظالم. هاڻي ته توکي ڏسون ٿا، تون صبر ڪر، توکي ڏسون ٿا. تنهنجي لاء مل مون ڳولي ڇڏيو آ، جيئن ڪالهه دادلي لاء مون ڳوليو، تو لاء مل مون ڳولي ڇڏيو آ. ها ٿوري دير کان پوء توکي ٻڌايان ٿو ته تنهنجو موت مون ڪهڙو ڳوليو آ. اڄڪلهه مونکي غلام نبي ڏاڍو مزو ڏئي ٿو، ڇو جو حق جو ساٿ ڏئي پيو. وڏي مهرباني غلام نبي شيديء جو. واه واه پهلوان نديم ملاح. هاڻي نديم ملاح، نديم ملاح تون ان پهلوان جو پٽ آهين جيڪو اسان جو يار هو، جنهن باقاعده اهڙا مقابلا ڏيکاريا، اهڙو پهلوانن کي دسئين. اڄ ڏينهن سوڌي ملاحن ۾ اهڙو پهلوان ئي ڪونه ٿيندو. هوشيار ٿجي، ملهه ڪري ڏيکار. ۽ علي بخش جامدار جي وڏيون مهربانيون جنهن مون ناچيز کي شروعات ڪئي آهي انعام جي، مون کي هڪ سو رپيا انعام موڪليو. علي بخش جامدار جي وڏي مهرباني، مولا سين سلامت رکي، جنهن مون کي 100 رپيا انعام موڪليو. وڏي مهربانيون. مقابلو انتهائي سخت آهي، مقابلو انتهائي سخت آهي. نديم هوشيار ٿجي، هي نديم ملاح بهترين پهلوان آهي انشاء الله. هوشيار، مقابلو انتهائي سخت. ڪامريڊ يوسف چنداڻي صاحب جن جون وڏيون مهربانيون آهن جنهن مون فقير کي 500 رپيا انعام موڪليو. يوسف چنداڻي صاحب جن جون وڏيون مهربانيون. ابا ملڪ ڪڏهن، ابا ملڪ ڪڏهن. يوسف چنداڻي صاحب جن جون وڏيون مهربانيون جنهن مون کي 500 رپيا انعام موڪليو. حاجي قاسم ۽ ماستر نواز 100 رپيا انعام ڏنو، وڏي مهرباني. ابا ڳالهه ٻڌ، ملڪ گڏ آهي، ملڪ گڏ. تاڙي لڳي هڪڙي زوردار. ملڪ گڏ آيو ڪونهي. هيڏو عوام ڏس، عوام ڏس. ابا جيڪو تاڙي نه وڄائيندو الله ڪندو هٿ ۾ لڦون نڪرنديون. ها ائين تاڙي وڄايو، نعرو لڳي نعري حيدري. ڪجهه ڳالهيون صفا پوء تون کٽين يا مان کٽان. بابا ناجائزي ڪونهي، دمادم مست قلندر ٿيندو، حق جو ساٿ ڏبو. ملڪ گڏ آهي. سڄي عوام چئي ابا هٿ مٿي کڻي ٻڌايو ملڪ گڏ آيو ڪونهي. ملڪ گڏ.